پروگرام آئينا ۽ عڪس ۽ هاڻي آئينا ۽ عڪس جي ان سفر ۾ ڪيٽي بندر جي شامن جهڙا لفظن جا احساس ۽ محبوب محبتن کي جذبن جي ڀيٽا سانوڻي مند ۾ سڄڻ کان پري گذرندڙ راتين ۾ پرينء لاء پاتل جھاتين جهڙو ادبي خط اڄوڪي آئينا ۽ عڪس لاء بدين شهر ويجهو ڳوٺ عبدالرحيم مهراڻ پوٽي کان نوجوان قلمڪار ۽ شاعر ساگر امين واڍي جي قلم جي خوشبو. اکن جي نيرين ڦلڙين جهڙيون يادگيريون کڻي دلربا ساهن جي سرهاڻ ۽ محبوب ماڻن جي من وڻندڙ ٽاڻن کي ذهن جي زمين تي پوکيندي توهان جي بزم ادب ۾ لکيل مون ناچيز جو هي خط اميدن تي شموليت جو شرف ماڻيندو. هي آڪاش جي چولي تي انڊلٺي رنگن جي رچنا، هي محبوب جي بنبن زلفن جهڙا ڪارا ڪڪر، هي ڪوهيڙي ۾ ٻڏل شامون، هي لاڙ جي ٻنين مٿان وسڪاري جي سونهن ۽ پلر جي پالوٽ، هي سڀ هڪ ڏات آهي، قرب آهي، ڪشمڪش آهي، ڇڪ آهي، سڪ آهي ۽ اڪير آهي. ۽ ها بشير! اهو به سچ آهي ته املهه احساسن جي نچوڙ مان جيڪي نظم لکبا آهن، اهي راتين جي سناٽن ۾ پرينء جي ڳل تي رکيل چپن جهڙا بنهه مٺا ۽ من وڻندڙ هوندا آهن ۽ ائين ئي هلندي هڪليندي، ملندي وڇڙندي، ذميواريون نڀائيندي وقت گذري ويندو آهي. ڪنڀر جي وڻ مٿان چني سڪائي روهيڙي هيٺ ٿڪ ڀڃندڙ ڪنهن سانگياڻي جي سونهن ۽ سچائي جي تصور کان ويندي آگميل اڀ جي اوڇڻ مٿي ترندڙ کيوڻين جي کيل تائين هي تپاولي مند کيٽن ۽ پيٽن سميت عجيب احساسن کي پاڻ ۾ ملائي رکي ٿي. ۽ ها. ۽ ها هي سانوريون بانوريون نرم ۽ من موهيندڙ سانوڻي مند جون راتيون ارپيان ٿو سڀني انهن دل ڌڻين کي جيڪي پيار جي پلر سان روز پسن ٿا. انهن اکين کي جيڪي روز محبوب ڏسن ٿيون ۽ انهن ڇيڳرين کي جيڪي زلفن جي وراڪن ۾ قيد ڪري الاء ته ڪيترا رولاڪ نيڻ اوجاڳن جي رڻ ۾ رولي ويون آهن. اوهان بن سانوڻيون ڪهڙيون، اوهان بن مينهن ڪس وارا، اوهان بن ڄڻ اڌورا آهيون، اوهين آهيو ته وس وارا، رولاڪيون رڻ پنڌن وانگي، دليون جلندڙ جهنگن وانگي، وڇوڙا ڪن ڏنگن وانگي. ها وڇوڙا ڪن ڏنگن وانگي، ڏنگي ڏاڍو ويا آهيو. جهريا آهيون صفا جاني. ونگي اهڙا ويا آهيو امانت ۾ امين چئي. ڏني دل توکي آ جاني. وڇوڙا ڏئي وين واڍي کي رولاڪيون رڻ پنڌڻ وانگي دکائي دل هليو وين تون ڏيئي تيلي جهنگن وانگي ڏيئي تيلي جهنگن وانگي. ۽ ها بشير. ۽ ها بشير تون ئي ٻڌاء ته لکيو منجهه نراڙ تصور جي عالم ۾ وقت کان اڳ وريون اڏامون ڪندڙ پاڻ ماڻهو ڪنهن منزل تي پهچڻ کان اڳي ئي ڪيئن ڊٺاسين ارادن جي جبل تان. ڪير ڪٿي پاڻ مان هٿ ڪڍي ويو، مقدر جا سڪندر ڇو ڪونه اجري سگهيا ۽ لفظ بي معنيٰ ڇو رهجي ويا پنهنجا، اهو تون سمجهائي سگهين ٿو ته سمجهاء. جيئن ڏهرن ۾ دونهيون دکن، جيئن خانه بدوشن جي خيمن ۾ مانيون پچن، جيئن تنهائي ۾ محبوب لاء عاشق اکيون روئن، جيئن وسڪاري جي پهرين بوند پاڻي لئه ٿر ٻاٻيهو ڦٿڪي ڦٿڪي دم ڏي، جي مطلبي محبوب پيار جون ۾ دعائون ڏيندي ۽ جفائون ڪري هليا وڃن ۽ سک لڏين، بلڪل ائين ئي، ها ائين ئي جيئن ديدار شاهه جو هي نظم خيالن جي عڪاسي ڪندي ڪيڏو نه سچ لکي ٿو ته مينهن ۾ ماچيس ويو آهي پسي ۽ اجهاميل آ خدائي ٻئي جدا ٻاڙ ٻيڙي جي جدائي ٻئي جدا. سمنڊ جي آئون ڪناري تي وڃان ۽ اتان کان ويجهڙو ئي ٻيٽ ڪو هٿ کڻان جيڪر اچي هوڙو بيهي ۽ سکاڻيء کان وٺانس گريٽ ڪو چار آنا ڏيانس پائي ٻئي جدا ٻاڙ ٻيڙي جي جدائي ٻئي جدا. ها گاهه سائو ساوڙي گهوڙو چري ۽ پريان هڪڙو ڪکائون گهر سندس ان ڪنڊ ۾ آئون ڪجهه اڳتي وڃان تيز تاڪا آئون ٺڪايان در سندس هو اچي ڪاوڙ ۾ ڪاري ٿي وڃي ۽ اڳڙي مون کان نه وائي ٻئي جدا ٻاڙ ٻيڙي جي جدائي ٻئي جدا مينهن ڪنهن جهنگ ۾ پڄي مون کي وڃي ها مينهن ڪنهن جهنگ ۾ پڄي مون کي وڃي ۽ اڪيلو پيو وڻن سان گڏ ڇران ڪالهه ڪڪرن کان پئي تنهنجو پڇم اڄ اٺي جي واء ۾ توکي گهران ٻگهه اڏامن واهه جي ڪپرن مٿان ۽ ملهالي ٻولي ڪائي ٻئي جدا ٻاڙ ٻيڙي جي جدائي ٻئي جدا ٻاڙ ٻيڙي جي جدائي ٻئي جدا ۽ ها ۽ ها نمورين سان زلف ڳنڌي قرب جي پچار جي پرچار ڪندڙ ڪنهن خوبصورت ٽوليء کان وڇڙي ويل ۽ جھاتي پائيندڙ اکين جهڙو سچ ڪنجهي جي وٽي ۾ پيل چنڊ جي چانڊوڪي ۾ چيڪي مٽيء سان راڳيل اڱڻ مٿي رکيل کير جهڙو سچ عقيدي ۽ احترام سان عشق استاد اڳيان وهايل نير جهڙو سچ ۽ اهو سچ جنهن سنڌڙي انبن جهڙي مٺاس من ۾ رکي هجي ۽ ها ٿوهر جي کير جهڙي کاراڻ به رکي هجي، سانوڻي جي وڄ وراڪن جي چمڪاڻ جهڙو انهي سچ جي مچ مٿي محبتون سيڪي سڪل وڻن جيان ڪاٺيون ٿي جيون ڪٽي ڏس ته خبر پوي باقي ٿڌن واهن جي ڪپن تي رلڻ ۽ ٿڌين گاڏين ۽ هندورن ۾ لڏڻ ۽ ڪلاباتي بسترن تي آرام ڪندڙ ماڻهن کي ڀلا ڪهڙي خبر ته عقيدو ۽ عشق ڇا آهي، پيار جي پچار ۽ قرب جي ڪمال تي ڪسوٽي ڪرڻ اهي نٿا ڄاڻن ۽ اهو ناممڪن آهي. نينهن شينهن آهي بشير ڀاء، ماهه ٿو کائي، دل ٿو جلائي ۽ بلڪل نينهن نانگ آهي جنهن جي خبر کاڌن کي کاڌن کان پڇ. لاڙ جي ڪنهن سانوري ڳوٺ ۾ اوٽي تي پوکيل نازبو جهڙا جملا لکڻ ته مون کي ڪونه ٿا اچن پر پوء به ڪوشش ڪئي اٿم ته ساريالي سنگن تي لهندڙ جھار جي جھرمر جهڙا جملا ۽ لفظ لکي توڏي اماڻيان ۽ تنهنجي اکين جي المنظر جي اڳيان شال اهي لفظ لهي سگهن. مون اڄ به اميد جو اهو تصور ٺاهي توڏي هي خط لکيو آهي. ها منهنجن لفظن کي اڄ به دل چوي ٿي ته هيئن لکان ته تڙي دل جي ترائيء تان ڪڍيو تو ۽ هليا وياسين اسان جي شهر مان لالڻ لڏيو تو ۽ هليا وياسين. اوهين ڪنهن ڏينهن ڏهاڙي تي اتي ئي ٿا اچو پر اسان کي غم جي گوندر ۾ گڏيو تو ۽ هليا وياسين. اسين ساگر اهي ساڳيان اوهين مٽجي ويا مٺڙا. واه. اسين ساگر اهي ساڳيان اوهين مٽجي ويا مٺڙا وڃي غيرن سان گڏ گهرڙو اڏيو تو ۽ هليا وياسين. ۽ ها بشير! جيئن آڪاش جي پولارن ۾ پکڙيل ستارا کڻي نٿا سگهجن، تيئن دلين جا درد، دلبرن جا دوکا، دوريون ۽ وڇوڙا به ڳڻي نٿا سگهجن. رهي جي رات تون پوندين ته پوء بات ٿي پوندي، رکي ڳل تي مٺيء جي ڳل، لڳي دل لات ٿي پوندي، تنهنجو ساگر لڇي تولئه، رنو آهي، تڙپيو آهي، اگهين جي لڙڪ هٿڙن سان ڏکن جي مات ٿي پوندي، رهي جي رات تون پوندين ته پوء بات ٿي پوندي. اڄ دردن جي دنيا ۾ وڃائجي وڃڻ کان پوء ڪيل منهنجو هي قلمي پورهيو تنهنجي پار پهچي چڪو، ڪيئن لڳو راء ڏجو، آئون تنهنجي راء جو منتظر رهندس، وري ڪو وقت مليو ته ضرور لکبو، هاڻي ته شام لڙيء جا پاڇا موڪلائين ٿا ۽ شايد وقت ٿي چڪو آهي سانجهيء جي انهي ٽاڻي جو جنهن ۾ پکي پکڻ واهرن ڏي ورندا آهن، آئون به قلم کي بند ٿو ڪيان، آئون اهو ئي ساڳيون رولاڪين جي رڻ ۾ رلندڙ. ساگر امين واڍو. الله ٻڌايو پرين اوهان کي وسارجي پر وسارجي ڪي ڀلا ٻڌايو پرين اوهان کي وسارجي پر وسارجي ڪي لڳي جاوي ان هڪ دل کي لڳي جاوي ان هڪ دل کي ڌتارجي پر ڌتارجي ڪي